ngư hàng. را عبد الرحيم قال كشر قرية أنا وقت عبد الرحيم وهذان هلا واحد بضم با واحد بضم با واحد بضم با فرقة تورة إيه نمك هو ده ده أبى نقبض بضيعين به يا نمك هو ده ده هلا بوبسيو هلا صوب بتو هلا مر هلا سو قارو بقول هلا سو قارو مر كاسانو هلا كل قلبته ودي أبي دون تاني قلبته كل ودي أبي دون تاني كل عبد الرحيم فيديو قال شير قرية طبك هذا صوغ لي هذا كه خنا أنت صوغ شيء هالشير قريان بل ما أنت رنت يا حقيقة جبت هذا ندين شيء قوي هذا بين على نقطة دي بابا هاد كده بالله في كم هذا الدونه ما نسوق له دونه حساس وين حساس وين هالشير قرية وحساس أنت أنا أقول ولي بحساس وين شكل سمر لما بنو بلابين مي هذانا dad bay rabaan inay nolol maalmeedkooda hor istaagaan ay ciid uga rugaan shergaray shergaray waxaan sameeyay idinka barki doona in dhin idinka korki doona olmaan taata huun soo socda war hala boobsiiyo hala soo bato wallahi xanaaq bay haye xanaaq bay haye soo bata soo bata soo bata waa amre haddaad rabtiin yaraada inaga daad foodaniyo ayaa la suuq batay ala yaa la suuq wala bishi ma daadaan dafaay بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمه الله وبركاته وبركاته ماذا الدنيا هذه صوص هذا صوص هذا عبد الرحمن الله صوص هذا ودب يا ودب دقه دقه حيوان باتين دقه واي دقه يا ناس كلام نقدك لا لا دي حيوان هاي سهل شهر قري صدني صدح خف مي بسم الله الرحمن الرحيم ود في عنتين هذا فرت مد مريسان ود صوص عندهم تان وحان دين شيء waxa hadda soo gaadhay nimanka culimada xamar inay ka hadleen arintii maxaa la dhahayay gabadhii miskiintahayd oo maxaa la isheeg kin jaama nimanka kadaata ciyaalo suuqin weeyaanba ayaga ba ciyaalo suuqin maxaa u daawaday yaa tusay ayaga kin jaamacana lugta qaawsay iyo madaxa qaawsatay ayaga yaa tusay waa qodobka koowaad ta kale nimanka kadaata ciyaalkoodu qarxayada sameeyaan oo magaaladiina ka sameeyey filmaanta taata hadda musalsalku hadda socdo nimankii asoo sameeyey ah dadkiina ka siiyey wallahi hadda dilkii iyo qarxii iyo dagaalkii nagu wada goormay maxaa ka galay arrinta kan jaamac maxaa ka qusay raalli hada cayda waxa weeye niman aan saxnaaqsan nahay oo nimanka culimada taageersan baa ii soo gala gaadhiyey ayagaas dagaalayna bal hadda soo socda hala sheer garayo hala soo bato mise waxaan sheegaya ma doonaysaan oo iska aamusa hadda saasta oon iska aamusa oon iska daynaya hadda saasta ima rabtaan bay ka dhiganta nimankii sidaas ahaa oo qaraxyada iyo dagaalka iyo qacda sameynayay oo filmaantan oo dhan nagu aasaasay inay maanta yidhahdaan xamar xashuul laguma qaban karo ruuxaas waa shuqul itixaad waxaa loo baahan yahay nimanka kadaata meesha jooga sida madaxweynaha deegaanka soomaalida u galay maarata nimanka culimada u galay in la jiheeyo u baahan yihiin in la jiheeyo ayay u baahan yihiin filimkaasna ma soconaayo ma fahamteen waa khalad inay arrimahaas ay ka hadlaan mana qusayso wax ka galayna ma lahan gabadhaasna fankeeda xorba u tahay hadday rabto ha qaawisaa sheega sida madaxa ku socoto wax ka qusay ma lahan gabdhahooda habeenka way tuntaan maxaa la dhahay ciyaalkooda qarxayada sameeyaan kuwoodiiba meela geeyan garlaan yihiin kinjaam waxaa ka qusaya
إيش راح كقصية؟ محاك قصية هذه سببت أي أنت أنت تقول هل يانو بروباغاندا ذي محله قبل أن فن كذا لا بروباغاندا نيم حي تاني مالو فيروس مس قبل أن مسين إيش هذا نسي كفتنا وراهم مس ربحان طول عن قبل يوم حله ودقال بالقلوب ذا إن ما من قبل نقطان بالود جديد إن أهري ما كلا نقطان بالود جديد هذا ندقال كي لين عفن كلا قبل لاب ماي مصحون ستاس نيمك هذا علماء إسكو شيء جيو أنا قال محله هاي ضد مسلمان هاي واسح دينت إلهي وون بري محله هاي وحي خلدني وحي سح سوانو كلا نقانا ستاس درتت ما هن إن بومبوني إن كهلان محل يقول هذي وين فنانين تور وحا أهبون أنا تدل دولة الصومالية إن ده هلق جابسده علماء دون الشغل ده هوتان أنا هاد واحد يوم وقتين الشغل ده يجرن لاين واحد قبتن يجرن لاين ورا الله شر قريه وأنا حنقصنا فركن توريا هذا إحساس تاعي واحد قصي ملهم والله وبالله طلع بين ما دي شيء نو البنين كوك الشخصية هاي وقدينتي سو أكفي عن تي علمي سو على شخصية هاي وفرصة أنا قاعد أرجع في مالك استنده أسهرنا علمي دقوا وين هبل مده عيال كذو عيال السوقين هين قبل هذا محل ده هاي أي محل ده هاي سروال أنا السودان سروال حتى مقتن عيال السوقين مهرك الجارين نمن كدت كاس عيال كاس رلا عيال كذو أم هرلا إني هاد وحلا قبلنا أنت تكون مشغولان ما هبانا شغلت هلنا يا جماعة ما فهمتي أنا قو دينتنا يجي نمين برينا هرتاد بدت كان دينته يقينن علماء هاين كتاب كي السنة ده يكون رقم جيران أو السعودين سمعت قرن نمك قالت إمام ده وين أو نمك قالت إمام ده وين ها ما جوك تحفلة ما ما بلعبة هذا صباح يا بس هذا نصوب قلي يا هذا نصوب حيا هذا نصوب حيا أنا شن تغير خوي مانيا كودي إن محل ده هي نمك السداسة إنه ما أنت بروبوغاندا قبل دكتور فران وشو جد كعر قلاديان إلهي دكتور أرشي صحمية قفك وحوين حتى وردينتو دينتو نستيح فيري دينتو ما هندتك إن محله سق هذا لوح دينت ونستيح وقفك والله قول نستيح يا سي محل ده هي والله نستيح يا إلهي يبقى قرآن كيسن سود الجي إلهي يبقى محله سبحانه وتعالى أودي سن إسكله قفك أنا وحيره هلا مصلحيه هلا محله نستيحان قفك وحلو قد أرسي وخلط إن اللي يلا سانواي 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 واحد كجرا ملهم 50% أجا على السوقينا مقالة أنت هتأجي كده قلا هذاي قرحة عيال كويلة شو ذا السمية دلك عيال كودا السمية قبلها مقالة اللي قلت يقول هو قبلها هذا ما فهمتين هنقول تشجيان مركب فاضي ذا هنقول تشجيان لقوا ما حد كتبين ما حلقوا هدي كلا وحويان هتكتو لكن قبلنا يلا قبروا بقانتين dad badan oo cadaw ku aha jiray gabadhaas miskiinta showgeed iyo fankeed inta dadta u kala kacsan xaasid ku aha dadkaas allah ka jibiyo allahna ka qabto bilisi share gareya waxaan rabaa dad aan ogaayeen inuu video ga si gaare oo ciyaal suuqinay ma fahmti halo fiicna ha in yari ka telefoon ku jiray kowde nimanka kala tamarka nimanka noocaas نمن كنوع عاسة بالكور رم هذا ما أنتوا أكو باللعبان شيء كذا إيش شك ملو فيرسه قاب برب جاندو ده بأكدن بيجي فير أنا هو أنا علم هذا واحد يجرب ربيتان كده كيم أول واحد يجرب ربيتان كده أو يعني الدر إلى أوش قيان أو الدين تأوش قيان أو محله أو كسر قاده والله إنسان هين لكن هو واحد السياسي أو قشن إذا بدر إذا بدر أكدن بيسو قبلنا من فن كده هلا ضعفوا إن شو كده هكلك عصتو قفكي أربعين تكن محل ده هي قفكي ربنا هتقو لكن عيارته أنا لقى دايو عيارته أنا لقى دايو هدي عيارته أدين ويسن صما مد بشر تنك صبحية ما فهمتين في المان تسوي ذن وذن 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 علماء نو كان كانن سوي ذن وذن من نو كان كانن آه سووا ذا إنه كان كنن كل جوا يدوس أحسن تين ضدك قار واحد سقريان لكن ما ذا ريالو ما هقفك إن اللي بربك عنديو دين تقسم معها ورقسم ما أنت هالصور نبى ضد دين تقف حوج من اللي جورنا أحسن كره دين توان نستيح إله سبحانه وتعالى بسودك سدي قفك إن لقون نستيحيو لقون كراميو يو إله سودك سدي إيه ما هنستنكر لسك قليو
قبرنا أنت تتكلم قلبه قبر قبر مسلم هذا هو فن كذا حرف هذا يهبي كذا مشاس قلي ميا لقو دليا ميا لقو ما ميا لقو عرق لذينيا هذا العلماء السياسة ده نقدر دافن دقال كه نقدر داين هذا دقال كه نقول وضعنا ده الم هذا رجاله نقدر دا عيارت عمامات بينه قاتن قميص بينه قشتن قرب بينه ديستن إلهي واحد كوجهم ملان ما حلا أفر لا تنسى علمه هذا فخس بكتيران عرط هذا فخس بكتيران واحد أوجهن ملهن قبرنا نبرم بقان كوذان محل هاي قبر ناس قف إلهي أقرى إرزاق قد هذا إلهي إلهي بالله حساب تمي أيق الله بحساب تمي جان أيق أنا إلهي مش شجني إلهي بأق أيق إلهي مش شجني إلهي بأق إلهي بأق هذنا فيلمانتي هرو يسعوين هذنا فيلم كاسة كانن والشير ده هلا شير قريب رامش فيلمانتي ورا ديس عمان فيلم كانن ما فهمتين هذا اللي عايز رمان أنا جاوب جين إنه أو رمان اللي قلها لوش هذا رمان أنا نقص عام بحنا علماء نقص عام بحنا هيبل باكاه الله يو أي هيبل يها بالكولي باكاه شدين نقص شكله تاينا ده علماء عيارت نقد داية هذا رجال ونقد داية عيارت ونسقنا هاي ونسقنا هاي يا نمكي رانتو الدم بما هاتين علماء عيارت نقد داية نمكي رانتو الدم بما هاتين مركب ولا ليال عيارت نقد داية علماء أسد مرة بينا مقاعد هذا الشقق أنا دقال إذن كلهم تشيروا تكالي وحانا إذن الله يهي المهي إنه حالو الرادية المهي إنه قبل إذن يعروتي إنها بيان كستنطو حالو الرادية كين جامع حال إذن كمربتو قبل داسفن كيدو الله إلهي باق لحساب تمي إلهي باقوطة الله وحي أيدي إلهي كرد حيو لكن إذن ك يادو حبا إذن كمرد حيان قبل دهالا نمت قليو قبل داس أمان هلا سيو هدان أمان لسين إنو سماها هدان أمين لذي هدان أمان لسين إنو أركينا والله والله عين حمر تحت هذا كبل لابنا والله أنا يضرب هنتوه أنا حتى دقال بان لقليا ما فهمتين أنا جمرك حد جماهن قبيل ما هن جماهن لكن فنك الصومالدو وحر وقف حرب ولا فنكيس إنه إنه كعبرة درين كيس إنه كعبرة وادرتهن أنت هصور لأن يراك كحرم فنك هذا أنت هصور من وعي قليم بلو أديك سكرة لين عكستان لو أديك سكرة وناك بلو أديك سكرة حمام بلو أديك سكرة حمام بلو أديك سكرة إماهن انا عمامات بين النصر حالتان بالله عليك نقد دا عيارتا البرنامج كن نشهر قراي عيارتا هدية نقد دي ويدان صماها إلهي إسان كباكو دارتا ما انتا عنقو هادا حتى مرة بينا ضدك غارب هادا وفيديو واس إقضى بشاقين دوني واحد بدا ما هادا الشيقلا لكن انا وحان آمن سنة عيالة سوقني مادو كو إنا كبلا بطن نوكا عمامات باوين وكوفي دا دار كاوتو يا خميسي دا ضدك اللو خلدا وهبين كست الموضوع عن كسي حلا أنا هبين كست بنبضر نقول طوري وهبين كست محلنا قرا حيد النور دقي هبين كست شعبك نكسي حقك بالله بتحط فيلم كان هذا نلاقوه ده مي حقك صار بالله ما تغنى ده كوفيد عمامة دوين تناك بالله بتي ورها الله شارك ريا برامش عمامة تناك صار بالله بتي وسعت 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 هذا وحين مريسا إن حمر محل ده هاي قكيم باك صوت دكتي فقس قاسم أقولان كرنو نكي تجنا إلهي وكو عسي كي كلنا وكفري وبلا أدر ساس ماها شيء كذو دين تصير اسمها وأنا استع كده دين تعيارت كده دين تعيارت كده إن ممكن سعود جاب يسوي سعود ماله وتوح إنه طرفكو حلال طرفكو وحلال والفيري أذن كانوا حكلا سووا دتان ما فهمتين عيارت هذا نقد دين ويدان صماها وبالله هذا واحد كده عودي أبي سان ما فهمتين ما أنت تضمن واحد كده حبي لابن دونتا بلا قصلا واحد كده حبي لابن دونتا محله علماء دي فنانين بيقف النام بتشوف تدقال أنت قلنا والله قفت إنك قلنا تكد عذنا الله يا بدونا ما فهمتين أنا هدفنك وابي سكده أيوة الشيخ بقى ما حسكن نقضي لكن أنا الشيخ نمضى إذا ما هم مين كفر قلنا دونا فنك صوماليات مين قال يرى ما هذا هبي جود كفر قلنا إيمان أنا وابن دعيبة صمت قرته لكن قال يرى محله تدقال كان كذا تيوق بقعد عن إن اللي قد دايوين البرنامج كنا نشر قرية هدي ده نربينا محل ده نشر هذا ربطان البرنامج كشر له ما فهمتين هذا ساس تاي الدجال كاس جودا أنا جودا ولا شيء وين نيجي دور سنة وين صدر وين شال سيف عمر صدر وين قال يرسم على يد صدر ويتي دولة قيبة كم يد قبل كبنات دربنا صدر thank you ويم هسين all ويم هسين تين سيف عمر يد جودا وصدر ويتين ويد صورتن رقم كسام على ده حكم يد جودا إن له جاجي إن له قرحيه تكرر رقم كسام على ده وحياه وممنوع يا جرت علمنا إن الجرم بهاي نبي waayo ninka haduu diinta si kasto u yaqaan oo dhaqanka Soomaaliyeed ka midan yahay waxba uu ka garanayn waa qolof iska socda oo xayawaan oo xaalana waliba marabno inaan ku xad gudubno ayagana inaan nagu xad gudaan looma baahna
ما فهمتين مركا عيارتا سدد دين ويدان هاد عيارتا دد دين ويدان عيارتا إذن كان عيارتين مركا دينت وانستيحو قنت يا قبقبدي دينت وانستيحو ما أهن قفك كذا إن لقود دلو وار انتا سؤلان بها لدلي انتا سؤلان بها قفك الأبيوس لقو سميني داد كان كذا تمسكح دو الأبيوس قريني ما نهض من الله باهنا إنا يدو إنا يدو إنا يدو إنا يدو أيدو حسان ما فهمتين ما حمل لكن حتى قبر هدي الله شاقو لكن والعلماء ان انا واحد انا خلد يما دي شيغيا واحد بروباغاندا كسمينيان في سوشيال ميديا كسمينيان اذا عاديه تي في يدي او يدان حدانو نهاي علماء الصوماليات يا هبركولي حدانو نهاي انا هو اسك داي او هدا واحد شيخ بان كنقدو اسك داي لكن وحان ديديا خلد كاي ادك سنيان او غبدان تدا دفن كيداي او ادك سنيان بس انت سنديديا او نيد لوغ ديليو ما فهمتين marka culimadu haday siyaasad haday barnaamijkan siyaasadeynayaan oo siyaasad maahan ma loo baahna noomor saaxiib waxa soo wax na qabanay maahan ma fahamteen de hadii intaas haday dhaafto soomaa fanka soomaaliyeed haday dhaafto soomaa tixgelin haday dhaafto deeda urbaanta loo dalayaa iska celiyaan gabagabadu waa intaas iska celiyaan anagana waxa la dhahay anaguna garfeed ay maxal dhahay mindishnada dhinac aan ka soo qaadanayna mindishnada dhinac aan ka soo qaadanayna ma fahamteen barnaamijkii noo sheer garaaya wadadku yaraadeen ma fahamteen haddii saas tahayna markeena war aniga insha Allah waxaan ka shaqeyn doonaa barnaamijkaas inuu qabsoomo xafladdaas inuu qabsoomo ar hadaan u socdayaa iga celin kara waa ka sadaa oo labisanahay hayagu yimaadaan wallahi billahi taala noo wax ku arkay wallahi الكهن ولا تجي حتى فادي محلها توريمان ما فهمتين سو so, مركوا قبيالات صاحب قبيالات قويان قبيالات نقد داية إني علم عيارت نقد داية لما هذا الرجال وأنا احترامنا قبليه إن كذا تجرب كرة فاتن أو محل ده هي إن كرة فاتن محل ده هي هبين كست لقسي حن لاي هاي عيال كين هبين كست كلابي ذو كتمنا يا حلو الرادية والله إن أنا بيني دين شيء كذا نكست نيجو كل شخصية عون جسوا كل شيء دان صيحة وكعيال الشخصية هاي حقيقة ضد بدوه أوجين أن نجا عرقني هبل يهبل مده هني أن كل أن محل ده هي ده صارني أن نجا عرقني ضد كقار ضد بدوه هاد دان يروي دعواني وأوجين ما فهمتين قبل شيء ليهن حتى ضد كخلاك ما فهمتين مركز شيء كذا يعني حمينن qabyaanan qabyaalad ma jirto qabyaalad ma jirto cid oo si la faquuqayo ma jirto runta marka laga hadlayo laakiin runta marka aanu sheegno dadka Soomaaliyeed waa sax waa fanka waan ognahay inuuna maxal Ilaahay raali ka ahayn oo munkar inuu yahay waan ognahay laakiin qofka si nastee xale ayaa wax lagu sheegi kara aniga idan la hadlo waan iska daay ma fahamteen waan joojiyo waan iska daay laakiin ma fahamteen laakiin نستيح هذا والله هو شيء آذف يعني قفك إن لو نستيح حيو أو مسكح هذا لو دجيو وحلا فهم سيو دليل كلا تسيو آيادها لا تسيو وهو حادو ناكس أجرنا لقيه لي لكن إن لو حمايو لبربقان دايو إن أرنتي هالكاس لقار سيو صح ماهن وخلط وفيري رونج ويان ما فهمتين قبيا رد إيو iyo maxal dhahay iyo qurub qaraad iyo sheeka sheekada iyo maxal dhahay niga daaya jahilin iyo ilaahay kuwa ka furtay wallahi dad meesha ku jirway xayawaaninta marka halkaas markay marayso bal waan arki doonaa wixii ka soo cusboonaado insha Allah culimadana waan la kulmi doonaa gabadha fanaanadana waan la kulmi doonaa halkii wax mari doonaan waan la soo socotiin doonaa waa meeshii wax mari aanan idin la soo socotiin say hadda waxaan rabaa inaan culimada la kulmo saligooda ma garanayay ha hay ma dhamaate hadda soo galayay ha ha waan soo socdaan yar baan soo jiraa warbaas imaan ayaa adigu waxay ugu qaadanaysaa 15 minute wax ka yar 15 daqiiqo kowde markii raal lahaada
شير بانو صداي ان رال هذا الماد ريالو وحي ان وحي خلدون هذا الشيغينا كرال هذا ان بنادم بانو وانقلدمي كرنا هذا الباسي خلدن نوغا دعي كرو وحبان نغا هلابي كرو ما فهمتين سياس درتد لكن الماد ريالو عيارته هلا جوجيو عيارته هلا جوجيو بالله عليك عيارته نغا داي نيو قدانيا والله بالله وين نغا حناشينين كوان نغا داي عيارته عيارت هذا نقد دين ويدان يا عيارت هذا نقد دين ويدان فر يا فر الله بويا برنامج كنا نشر قراي مثلا ما دوني سان نشر قراي برنامج ها علماء نقط قط نقط أيه كي بقط قط اسكو بدلي أيه كي بنقط قط سنة يو أيه كي بقط قط سنة والله وحس من قبلنا هسه وقو أروري يعني والله مرك مرك قر مرك شو أنت عمام بدو حرتان ورودن كان إنما كان عمام بدو يكون في ذا وتعودن كان غريبي كل يوم خلاتوات كتير كلي ما خاتبه كتين قاري حتى كل لازم كيف كوي قوي شوي كلي ما خاتبه كتين برامج كشر قرية مسنة ما دوني سن نامش كنا شر قرية المادة رجاله حس إني من النقد هاي قبل هذا نعمتي إنه نوش هيك قبل أنا فين كذا هذا نعمتي نوش هيك هذا أنا نيجي نعمتي إنه فكيش هيك أنا وادوك تين أنا مركز الرنت كشجع وادوك تين أنا محل هاي من دي دونا قلة هاي هنا محل هاي سافت بنان كتالا مركز قار ومحل هاي واحد بدن أنا صفت شو وادوك تيني برامج كان نوف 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 دي ما فهمتين عيارت اني قد داي عرقو كاسي صوب بارا كل جن اللي يراد يداون يسو صوماليات ايه انا ويداون يان ها برامج كشارك راي علماء دينو ويداون ايه لفتر كود ويداون يان سي غارسي ويخلدين وردين تا الى هاي مونا ديهن قبقا صدقال ايو قبقا ايو ومن دي افكاد يتوركو في دي الى هاي مونا ديهن قبقا او ادك صدقال مونا ديهن محل هاي سنة استحالة كفذية كفذية اللي هي سداس حدية إنساس أهين أنه سورة قلين إنه واد سوى سياسة أرنطان أرن سياسة سنويان وبرنامج لوقو تلق لي إن السياسة ديو إن محل هاي ميل إن محل هاي ميل فوق لقارسيو إن محل هاي داد لقو حمى إن لا إن إن لا إن ممهمتين مركا اسكر هذا انا اسكر بدنها هذا انا بدنها ما فهمتين برنامج كان برنامج ساسو لوغو تلقى وين برنامج اذا بدر راي بروباغندا يا قرا لوغو تلقى وين علم هذا ريالو علماء الله الهي هي هي بركيو الهي جنات هي دنجيو واحد الدنيا ذكر رادينسان الهي اخره واحد رادينسان الهي محل له خير هيدين كبدلو انغنا الهي حنا سو هنونيو ما فهمتين انا فنك كو الله انا وان هنونسان الشيخ وانا غير كسانديستي الحمد لله فنك اسك داي ابنكنا محل له وان عبادهيستا لكن نمنك عيارته وضع عيارته أنا قديا وبالله التوفيق أنت صنوص ميان أنت صدق نص ميان واحد أوي هجاجيا حالة أوكي بين غنسان ما فهمتين شاكدوا لكن هذين نقطة مندي كتاك قمت بلاي كتاك هذين نقطة أو هالكاسة كمرتو ده ما قرنا يانو ما قرنا يو قبل أنا فن كده هاللود داي والله يانو والله بالله كفت الله ما بعنا قفك بحاول ينيد اللي جمد جبيو لما أبي يسقرا يا مسكح الله جمحمد بالله عليك والله بالله أنا أم سوري قفك مسكح اللي جمد محلها هي مسكح نس أبي يسقرا لقمة صي قفك ما فهمتين قف ورد قال قف وحبل لقمة فهم سين كرب بالله عليك دقال وحبل لقمة فهم سين حمر بعد قال وحبل كفهم وين دقرح بيه وحبل كفهم وين جورع بيه وحبل كفهم وين قبيا لد إنك داعي بالله عليك قبيالة ده هلا جوجيو أنت هالصورة ما وحبك فهم وين أنت هالصورة أيه وحبك فهم وين هدي لكن أشكاله سداس تاني نقد داعي عيارت يعني لقى برب قاندين قبل أنفن كذا ما فهمتين نجي لصاحبك الظاهر على سوى بحوز حالة سوقري علماء السوق بكاره كهذا الشيء شو وكين جامع مركب كم أنت جاوا حنكو قري سوق بكاره كالدن سوق بكاره أنا بدي جنبي مسألة كابوري يقول كده جنانا دكان وقتها علماء الشلة دم بيسبع هاي ما مو كهالدم عرنتاس مشغول يا هاين ما فهمتين مشغول يا هاين كمين هالدين مركم انتي وحنكو صقري علماء الشلة مشغول بيا هاين كمين هال عرنتكين جامع قبرة عرت وح قبرة وحنكو صقر تيجي دنو مش كم انتي قصة عمن دورك عليه قبرة تيجي دنو كم انتي قصة حنكو صقر تي حنكو صقر تي وحنكو صقر تي علماء عرت شو كين جامع ما داودن ما يدعوه ذين لا لمي بسم الله
ما فهمت ها ما فهمت شكل مركز كاس مريسو ما فهمت شال هذا شكل مركز كاس مريسو وحنت حالته أبو أبت أبتي يقول هاي قفل الباب كالمر يقوى ما فهمتين يلا حمين يلا قبيال ذين يلا سياسيين سوق روح بدن أبتي هالمر يقوى الباب كقفل سوق روح بدن هنقول ها برامج كونه استحيان هاوقو حيان لكن عيارت النقدايا المعذر يلا عيارت النقدايا بالله عليك ما فهمتين قبلها غار يقول ليش غار واسكا عيتميان وحوله اسكا صعد ما فهمتين واحد لقى هذا ما فهمتين ما يلا وصعد ما فهمنا قبلها انت ذات تفن كذا هلا دايو شو كذا نهابين تبوانو قبنا إنا يا شيخ يضن وإن الله عن تينيان ما فهمت حتى قالوا حقوق هذا يان حتى قرروا حقوق هذا يان هاي مدان وبالله توفيق ما فهمتين هن قد هاي عيارت يا لقب يا لدين والله حتى شكلوا ده الكاس كادو يا دبابات ك أنا بحال اسكر على هذا حقا كفتك ما اسكر راح تورنا ما فهمتين ما فهمتين قبل راح أسأل أبو فرمنه ما أنا قوي ما أنا ما ما قالوا قضاتهم كونه تطبيط تمن قضاتهم كونه ذاي ما تطبيط تمن قضاتهم كونه ذاي ما واحد يمد ما واحد يمد هنا كش غيني أنا وين أنتين هنا أنت كش كش غيني مد مركا لغة دافسة مالك علماء هذا واحد كفهم وين إنجليش كفهم سيننا فرنسيس كفهم سيننا تاليانيب كفهم سيننا لغة ذي القرآن يا حرفها القرآن أردن وان قرنا أبتي قفر وان قرنا ما فهمتين مركع عيارته هن لقد دايو ولي ماذا عيارته هن قد دايان كودي عيارته هن قد دايان قبر داس نفن كذا بليس وركي قنتي قبر قبدي هلو دافو هلو دافو هلو دافو ما فهمتين هلو دافو قبر داس برنامج كذا هلو دافو سكرين شوت كي يعني حسوس هم وينه ما فهمتين بسم الله اللهم صل على أرمي علماء ذن نوع حيان ما فهمتين هذا المقالة ذن أنا قاعد أسكله مقالة ذن وانو كبر شالنا وانو كره حسننا الحمد لله يبا إلهي بعف ما نسي إلهي بأن متقلية نسي علماء ذن متقلية ذن وإلهي نسي ينا النجا علماء ذن نبتقلية وإلهي نسي إن النجا برب كان ديان مها إن النجا حميان مها خير بنسكوني وبالله التوفيق والسلام عليكم ورحمة الله وبركاته.